Only people are getting attacked. The children. DeepSeek's developers claim it was built at a fraction. The release of DeepSeek. The company was started in China a year and a half ago by billionaire Li. خبيت مرتي استسوي ويكا فيزو استحدقي حازنكا زي تقلصلو اوان بمبالون دحيرا صحفون بوستيلانير سلام كمي تكونوا جايس كافيلين لو ما عند خبز تفلي تحت تميسنا لنا قمت لمود اقداس زبلو حبريتا خنقركمي سامو وداتام سيصنحو لايك مغبار جمرو ليتس جو سزغا سيلو معتنا مجمر حبريتنا اب زحلفو وحدات معلتات مزارب مع كنا زينا خوين زلو نتكالات امريكا بتريليون زغمت غنزب كخسرن زخاله حدا ناي تشاينا ابليكيشن. DeepSeek's developers claim it was built at a fraction. The release of DeepSeek. The company was started in China a year and a half ago by billionaire Li. بتكال تشاينا استسرح ديبسيك استباهله بالحي اب امريكا بريطانيان تشاينان اب فريات اب قداماي بوتا حيزلو از بناطا خنتقملو زخلنا اي هندبت زلعله طلب مركابو افورتي اب تكال تكنولوجي امريكا صنحم بركتات كشطو تجديدهم على اوتومال سوني عداغا بركتات تكالات نيفيديا مايكروسوفت ميتان كومون اب اوروبا خنقلقل ترايلو ز معبالات زي اب امريكا بعوده سب سرحو بالحي مداركت زيبلو مريحنت زلو زبل اتحساسبا بديهو يركب زدما اب تكال تكنولوجي تهاجر زجبر وفري ملكة حتو اتي ولا مالتيو مهاستي نايزي ديبسيك 3 وي في 3 غما عبلو 6 مليون دولار تراي كم زود اللوم زغلصو كان تخونو كيلاتات غن كاو ازيز لعله مخونيوم زغمتو كاب امريكان تشاينا شيت ازي معبول تشيب تكنولوجي نمغداب اب تسرحلو زلا اوان تشاينا تمرامتي تعودي زلوهم فلطت نحن حدهم بمتحوار اب عداغا كوادادو زغبروم زلو صعرتات تسفا زهبهم مخونيو تغليز زلو زدما اب زقلل اغباب زحسر واغان فرياتهم كقربو سلاز جبر توادر عداغا كفتر كيلو لو مالتي اب فلما ناي زورحي ديبسيك 1 R1 مسمصه مستستم حاشه بالحي تشات جي بي تي زدارك اد معنت كم زلويو ونا نغليص نيرو اتا اب زقربا اوان تشات جي بي تي استوسخلو محياش كم قطري كود قنقان زبل عمامات زفصميو اتي اب عداغا زفطرو صلوا نايروباون ارخاخيبلو ناشن نوايات كمبيوتر ويكا تشيبس سرح هولندا وتكال ASML واغا بركتاتو ب10 مئتاويت كودلن كله مس سب سرحو بالحمته حزلو مسارحتات هاردوير زفري فلوت تكال سيمنس انرجون ب21 مئتاويت رمع قبل تجديدلو ازي هاندبتنا بعراق عالم طبل حزبله تشاينا بالحين ملا مسمر قربتي اندستري كزنابل كمزغل كيلاتات يزاربلو. This is DeepSeek, China's answer to ChatGPT, and it's shaking up the tech world. The company was started in China a year and a half ago by billionaire Liang Wenfeng. On Monday, it was the most downloaded app in Apple's US App Store after launching just last week. ابو وحدات معلتات يزبزح داونلود استغبره كوين زلو مالتي سلازي بعد شات جي بي تي كومون جيميني توادادر ترخيبو مالو مالتي زخان ببليون زغمت كساراتات مخانونا امريكا فلوتي ذات وايون ترامب هنا العلو بزعبا ذا ابلكيشن معرخ ندي صلاو مخانون ترامب العيل تزاريبلو نيرو. And over the last couple of days I've been reading about China and some of the companies in China, one in particular, coming up with a faster method of AI and much less expensive method, and that's good because you don't have to spend as much money. ناصا يوخا ناصا خطقوم تخليكم مخناتكم زفلت شات جي بي تي بزح حتى كغنزب الله سلازي از ناصا سلازخونه توادادار خغبرو خيلو لو مالتي نزون يدنقي زلو ترامب. As a positive, as an asset. So I really think if it's fact and if it's true, and nobody really knows if it is, but I view that as a positive because you'll be doing that too. So you won't be spending as much and you'll get the same result, hopefully. The release of DeepSeek AI. لازم بحفشة أمريكا ناي زعبيني تكنولوجي بوتا بمخانون بحفشة زمت زلو ناي تشاينا أبليكيشنات ودر ناي تكنولوجين كوارادورو مخانون نغطالون يزارب زلو بحفشة كن معرخ ندي تسألوام تي زلو أو أمريكا كتغنزب تخلي خمالتين تريليون زغمت بدمر بومولو بزعبا ناي مايكروسوفت يخون أب ميتا يخون أب كلهم توم ناي أوبن اي دلوهم بحفشة عبد تسألوا خمزم تسأبز خطر تخلي خمالتيو بحفشان هزب ግን አማራጺ እንድሕር ሃልዩ ኩሉ ግዜ ዝሓሰረ ነገር ከም ዝኸውን በዚ ክትርዳእ ትኽእል ኢኻ ማለት እዩ ቻይና ብናፃ ቻት ጂፒቲ ከፊቶም ኣለዉ ወይ ካኒ
ዲፕሲክ ዝበሃል ብናፃ ከፊቶም ኣለዉ ስለዚ ንዕኡ ክወዳደር ቻት ጂፒቲ ኸኒ ወይ ብናፃ ክገብሮ እዩ ወይ ካ ዝተፈለየ ነገር ሓድሽ ሒዙ ክመፅእ ማለት ስለዚ ነቲ ህዝቢ ፅቡቅ እዩ ተወዳዳሪ ክህልወካ ማለት እዩ ምናልባት ምስ ዝተሓሓዝ ግን ኣብ ዝሓለፈ ውሕዳት መዓልታት ቻት ጂፒቲ ካብ ዝመፅእ ወይ ኤአይ ካብ ዝፍጠር ብዙሕ ጉድኣት ከም ዘለዎም ብኣንፃሩ ይዝረብ ነይሩ ማለት እዩ ብዛዕባ ቻት ጂፒቲ ብሰንኪ ቻት ጂፒቲ ዘጋጠመ ብሶም ዘጋጠመ ካልእ ዜና ክነግረኩም A former student at the University of Minnesota is now suing the school and a professor after he was expelled for allegedly using ChatGPT in a final paper. The international student lost his visa over the matter and is currently in Africa. Fox 9's Karen Scullin spoke with him via Zoom and joins us live on what has become pretty controversial, Karen. ስለዚ ኣብ ዩኒቨርሲቲ ኦፍ ሚኒሶታ ዘጋጠመ እዩ ሓደ ተማሃራይ ኣብ ፋይናል ፔፐር ቻት ጂፒቲ ብምጥቃሙ ካብ ቤት ትምህርቲ ዝተሰጎይ ወይ ከዓ ቪዝኡ ዝተሓደገ እዩ ዘኻ ዕጫ ዲፖርቴሽን ዘጋጠሙ ካልእ ተማሃራይ ማለት እዩ ስለዚ ብሰንኪ ቻት ጂፒቲ ኣብ ፋይናል ፔፐር ስለ ዝተጠቀመ ዲፖርት ተባሂሉ ማለት እዩ ስለዚ ሰብዚ ምናልባት ስለ ዝተፈልጠ እዩ ተዘይኮይኑ ብዚ ሕጂ እዋን ቻት ጂፒቲ ዝጥቀም ሰብ ብዙሕ እዩ ዘሎ ናቱ ሆምወርክ ናቱ ካልእ ዝሰርሕ ብፍላይ ተመራሚሮም ተዘይፈሊጦሞ ቻት ጂፒቲ ዝጥቀም ብዙሕ እዩ ስለዚ ነቲ ኣእምሮ ናይ ሰብ የዳኽም ህላው በቲ ሓደ ወገን ክትርዳእ ትኽእል ኢኻ ማለት እዩ ሓደ ካብቲ ጉድኣት ናይ ቻት ጂፒቲ እዚ ወይ ከዓ ናይ ኤአይ እዩ ማለት እዩ ስለዚ ሎሚ ከዓ ካልእ ተወዳዳራይ ረኺቡሉ እንታይ እዩ ከጋጥም ኣብ ኔክስት ውሕዳት ዓመታት ከዓ ክንርኢ ኢና ማለት እዩ Just want to say that I'm so sorry. All my people are getting attacked. The children. They don't understand. I'm so sorry. I wish I could do something, but I can't. I don't know what to do. I'll try everything, I promise. ድምፃዊ ሴሊና ጎመዝ ከም ትሪእዋ ዘለኹም ብዛዕባ ካብ ኣሜሪካ ዝስጎጉ ዘለዉ ስደተኛት ኣመልኪታ እንዳበኸየት እንዳሓዘነት ቪድዮ ዘርጊሓ ነይራ ማለት እዩ እንተኾነ ግን ድሕሪ ውሕዳት ደቂቃኒ ብዙሕ ተቃውሞ ምስ መፅእ ከዓ ከተጥፋእ ክኢላ ማለት እዩ ሴሊና ጎመዝ ብዛዕባ ዝስጎጉ ዘለዉ ህፃናት ዝስጎጉ ዘለዉ ሰባት ኣዝያ ከም ዝሓዘነት ክትገብሮ ትኽእል ነገር እውን ከም ዘይብላ ትዝከኣላ ነገር እውን ክትገብር ምዃና ንዖም ንምሕጋዝ እንዳበኸየት ዝተዛረበቶ ቪድዮ ኣብ ናታ ኢንስታግራም እትያ ነይራ ማለት እዩ እንተኾነ ግን ድሕሪ ውሕዳት ደቂቕ ግን ከተጥፍኦ ክኢላ ማለት እዩ ምክንያቱ ብዙሕ ተቃውሞ መፂዋ ማለት እዩ ኣሜሪካዊት ኣይኮንክን ዲኺ ገበነኛ ትሕግዝ እያ ገለ እንዳበሉ ብዙሕ ቪድዮ ሰሪሖሙላ ማለት እዩ እሳውን ድሕሪ ውሕዳት ደቂቕታ ቪድዮ ምስ ተጥፋኣታውን ሓዘንካ ዘይትገልጸሉ እዋን ብምባሉን ድሒራ ጽሑፉን ፖስት ኢላ ነይራ ማለት እዩ ስለዚ ብዛዕባ ኣብ ኣሜሪካ ዝካየድ ዘሎ ምስጓግ ስደተኛት ኣመልኪቱ ብዙሕ ሰብ ነናቱ ርእይቶ ዝህብ ዘሎ እዩ ከም ትሪእዎ ዘለኹም ከዓኒ ሓደ ካብቲ ናይ ሴሊና ጎመዝ ዝተዛረበቶ ሓደ እዩ ማለት እዩ ምናልባት ኣብዚ ካብ ዝርእስቲ ከይወፀና ከለና ኣብ ዝሓለፈ ስራሕ ኩልኩም ቪድዮ ነይራ ኮሎምቢያ ካብቶም ስደተኛት ክትቅበል ዘይደለየት ሓንቲ ሃገር ምዃና ገሊፀልኩም ነይራ ማለት እዩ ኣብ ተሻዕ መዓልቲ እውን ብዙሕ ናይ መልሲ ምውሃብ ተኻይዱ ነይሩ መንጎ ፕረዚደንት ናይ ኮሎምቢያ ከምኡውን ፕረዚደንት ትራምፕ ማለት እዩ ኮሎምቢያ ክትቀበል ኣይደለየትን ስደተኛ ስለዚ ትራምፕ ወፂኡ ኣብቲ ናቱ ሶሻል ሚድያ ናብ ኮሎምቢያ ዝኣቱ ንብረት ወይ ካብ ኮሎምቢያ ናብ ኣሜሪካ ዝኣቱ ናይ 20% ታሪፍ ቀረፅ ክውስኸሉ ምዃኑ ገሊፁ ክሳብ ዝመፅእ ዘሎ ሰሙን ክልተ ሰሙን እንተዘይተቐቢሎም ከዓኒ ክሳብ 50% ክዓቢ ምዃኑ ተታሪፍ እዩ ተዛሪቡ ነይሩ ማለት እዩ ፕረዚደንት ናይ ኮሎምቢያ ፕረዚደንት ትራምፕ ማለት እዩ ድሕሪ እውን ፕረዚደንት ኮሎምቢያ ነዚ ከም ዘይፈርሖ ወይ ከዓኒ ክቕበል እውን ሕጂ እውን ሓሳቡ ከም ዘይቀየረ ክቕበል ከም ዘይደሊ ኣሜሪካ ዘለዎ ገበነኛት ክቕበል ኣይደልን ብምባሉ እውን ኮሎምቢያ መሊሱ ነይሩ እዚ ናይ ውሕዳት ሰዓታት ዝተገብረ ለውጢ ብናይ ሶሻል ሚድያ ብናይ ትዊተርን ከምኡውን ናይ ትራምፕ ሜድያን ማለት እዩ ንፅባሒቱ ግን ብዘይ ወዓል ሕደር ኮሎምቢያ ክትቅበል ምዃና ስደተኛታ ክትቅበል ምዃና ብዘይ ወዓል ሕደር እቲ ምስ ትራምፕ ዝተገብረ ናይ 20% እውን ሰሙን ክቕፅል ዝሓሰበ ናይ 50% ፈፂሙ ከም ዘይድሊ ብምግላጽ ዋይት ሃውስ ንፅባሒቱ ሒዝዎ ዝወፀ ዜና ማለት እዩ ኮሎምቢያ ስደተኛታ ክትቅበል ወሲና ብምባል ንፅባሒቱ መፂ ማለት እዩ ስለዚ እቲ ኮሎምቢያ ይቅበል ነይሩ በለቶ ኦልሬዲ ክትቅበል ጀሚራ ኣላ ማለት እዩ ስለዚ ጋዝ ሎም ማዕዘ ደለና መደብ ዝምስል ነይሩ ክሳብ ኔክስት መደብ ንረኸብ ሰላም